ما شاء الله ما شاء الله ما شاء الله. شوفوا ما شاء الله، هذا من نعمة رب العالمين، أنعم الله علينا سبحانه وتعالى. شوفوا حلوين صح؟ ما شاء الله. ما አሁን በግ አይታችሁ ማታውቁ አለ እኮ ይኖራል። በግ ከኢትዮጵያ ከወጣችሁ ጊዜ ጀምሮ አላያችሁማ። ምናልባት ከናፈቃችሁ ፍየል ማየት ከናፈቃችሁ ብዬ ነው። ስለዚህ በደንብ ይወጣ። ያኔ እኮ እረኛ ነው ትላላችሁ። ያን ነው በግ ነው የምጠብቀው ፍየል ነው የምጠብቀው እያላችሁ ነው። ፍየል መጠበቅ ሱና ነው ሱና። الجو ما شاء الله حلو والله ما شاء الله. الجو هذا الصباح مريح جدا جدا. تعالوا وشوفوا هذا المكان المبارك. يعني بس انت يعني يا سلام يا سلام. حلو صح؟ حلو صح يا اخواني يا اخواتي. شفتوا؟ السلام عليكم ورحمة الله.